تو سپیکر صاحب، میں ساریاں کول پہلے تہاݙا، اس اسمبلی دا، تمام ارکان اسمبلی دا شکریہ ادا کرینداں کہ تساں سرائیکی زبان کوں اسمبلی the language وچ شامل کیتا ہے، کیونکہ سرائیکی اے وسیب دا ناں ہے۔ اے زبان پاکستان دے چار صوباں چ الائی ویندی ہے، لیکن بدقسمتی نال کہیں صوبے دے وچ وی سرائیکی کوں او شے حاصل نہیں تھی جیڑھا کم تساں خیبر پختونخوا دی اسمبلی لینگویج واسطے کیتا ہے۔ تاں میں پورے سرائیکی وسیب دی طرفوں، پورے ڈی I Khan دی طرفوں، اپݨے ڈیرے والاں دی طرفوں، اپݨے پاہرپور دے لوگاں دی طرفوں تے اس پورے پاکستان دے سرائیکی لوگاں دی طرفوں خاص کر اساں تہاݙے ٻہوں مشکور ہیں، تہاکوں خراج تحسین پیش کریندے ہیں کہ تساں ساݙی زبان کوں اسمبلی دی کارروائی شامل کرایا ہے۔ اللہ تعالیٰ تہاکوں ایندا اجر عظیم عطا کریسی۔ باقی میں اس صوبے دے حوالے نال اے ڳالھ کریساں کہ اس صوبے دے وچ اساں مختلف اتار چڑھاؤ ݙٹھن۔ اس صوبے دی بدامنی ݙینہہ پہ ݙینہہ ودھدی پئی ہے۔ اساں ٻہوں فخر نال آہدے ہاسے کہ پہاڑپور، ڈیرہ اسماعیل خان اچ او علاقہ ہے جتھاں امن ہے، لیکن بدقسمتی نال پچھلے چند مہینہ کول اتھاں ایسیاں وارداتاں تھیندیاں پئین کہ جتھاں دی بدامنی ݙینہہ پہ ݙینہہ خراب تھیندی پئی ہے، بدامنی دی صورتحال ݙینہہ پہ ݙینہہ خراب تھیندی پئی ہے۔ تاں میں صوبائی گورنمنٹ کوں آکھساں، تہاکوں ہی ریکویسٹ کریساں کہ ڈی I Khan دے ضلع پہاڑپور دے اتے جیڑھے کالے بدل منڈلاندے کھڑن دہشت گردی دے، انہاں واسطے کوئی خاص تدارک کیتا ونڄے تاکہ اے ضلع جیویں پہلے دہشت گردی کول پاک ہئی، اونویں ہمیشہ پاک راہوے۔ ݙوجھی ڳالھ اے سپیکر صاحب کہ جݙاں دا اساں ممبر بݨ کے اس صوبے دے وچ اس اسمبلی دا حصہ بݨے ہیں، اپوزیشن کوں حکومت کندھ نال لا کے ٻیٹھی ہے۔ یعنی کہ ساکوں لوگاں ووٹ ݙتا ہے، اساں ووٹ دی طاقت نال آئے ٻیٹھے ہیں۔ تے تہاکوں تہاݙے دفتر اچ ہک دفعہ یاد ہوسی کہ سابقہ چیف منسٹر آکھا ہئی کہ اے بندہ ڈیرے چوں 45 تے آیا ہے۔ اے تساں اس شے دے آپ چشم دید گواہ ہیوے۔ ڈسٹرکٹ ڈیرہ اسماعیل خان اچ میں سب کول زیادہ ووٹ گھن کے اس اسمبلی دے وچ پہنچا، لیکن بدقسمتی دے نال اڄ تک ساکوں حکومتی فنڈاں کول محروم رکھا ڳیا ہے۔ ساݙے علاقے دے وچ ساݙے کول ان الیکٹڈ لوگاں کوں فنڈ ݙتے ویندے پئن تے جنہاں لوگاں کوں عوام سلیکٹ کیتا ہے، انہاں کوں اڄ تک کوئی فنڈ نہیں ملدا پیا۔ او ٹائم he گزر ڳیا، ہݨ نواں وزیر اعلیٰ صاحب آ ڳیا ہے۔ ساکوں اوندے کول، تہاݙے کول اے توقعات ہن کہ فجر دا بھلا ہویا اگر شام ویلے گھر ول آوے تاں اوکوں بھلا ہویا نہیں آہدے۔ تساں ضرور ایندے اتے سوچو کہ جیڑھے اپوزیشن دے ممبران ہن، انہاں ساراں کوں انہاں دا حق ملے۔ تے حق ݙیوݨا ریاست مدینہ دے منݨ والاں دا کم ہے۔ اگر تہاݙا دعویٰ ریاست مدینہ ہے تاں ریاست مدینہ دے وچ حقدار کوں اوندا حق ملدا ہے۔ تاں تہاݙے کول ساکوں اسے شے دی امید ہے کہ اگر ریاست مدینہ تساں بݨاوݨا چاہندے وے تاں سارے حقوق دا وی تحفظ کرو تاکہ ہر بندے کوں اوندا حقوق ݙتا ونڄ سڳے۔ انہاں ڳالھیاں نال میں وت آخر تے تہاݙا بہت زیادہ مشکور ہاں، کیونکہ تہاکوں کجھ شئیاں the credit ویندا ہے سپیکر صاحب، جیڑھا تساں امن جرگہ کرایا، ایندا کریڈٹ we تہاکوں ویندا ہے۔ انہاں زباناں کوں تساں اسمبلی دی کارروائی شامل کیتا، ایندا وی تہاکوں کریڈٹ ویندا ہے۔ گوجری آ ڳئی، ہندکو آ ڳئی، اے او شئیاں ہن کہ جتھاں تساں خیبر پختونخوا دا ہک حسین چہرہ کڈھ کے پورے پاکستان کوں ݙکھایا ہے کہ اے ساݙا صوبہ ہے، تے ایہو جہے اقدامات نال لوگ تہاکوں سراہسن۔ مزید انشاءاللہ تہاکوں ان شے دے اتے کامیابیاں تھیسن۔ اللہ تہاکوں ہمیشہ آباد تے شاد رکھے۔ بڑی مہربانی۔ ملک عدیل اقبال صاحب۔